سنگت اسان پهچي ويا آهيون ڪاري موري تي، باقاعدي سان ٽٽل آ، گهڻو ڪم رهيل تس، هينئر ڪم نئون هليس ٿو پيو، هي پٿر به لٿا آهن ۽ مشينون به بيٺيون آهن هن پاسي، سو هاڻي هن جو ڪم هلي ٿو ڪاري موري جي، پوء وري جڏهن ٺهي الله ڪري جلدي ٺهي وڃي، جيڪو آ سو فصل هاڻي سڪن ٿا، پاڻي ڪونهي. هي آ دوستو ڪاري موري باقاعدي سان سڄو ٽٽي وئي آ. سڄو ختم ٿي وئي آ هتي. هي مشينون بيٺيون آهن، هي پٿر لٿا آهن، هاڻي هن ۾ وجهندا، پوء استاد ايندا ٺاهيندن، ٺاهيندا هن کي. سڄو ٽٽي ويو آ باقاعدي سان. دوستو سڄو ٽٽل آ ڪاري موري، هي آ ڪاري موري، سڄو ٽٽي وئي آ باقاعدي سان. ماڻهو بيٺا آهن ڏسن ٿا. باقاعدي سان ٽٽي وئي آ دوستو. اهو ماڻهو مٿان بيٺا اٿس مور جي مٿان، هي اندرون سڄو ٽٽي وئي آ صفا. هتي مور جا مناظر آهن. هي اهو بجرو به لٿو آ ڪرش وغيره، اهو ڪم هليس ٿو باقاعدي سان، الله ڪري جلدي سان ٺهي وڃي. هي آ سنگت ڪاري موري، باقاعدي سان هاڻي ڪم هليس ٿو پيو، الله ڪري جلدي ٺهي وڃي. هن پاسي ماڻهو بيٺا آهن، ڏسڻ آيا آهن کوڙ سارا، هي گاڏي به بيٺيون آهن اسڪوٽر، سو خلق آ هتي وڏي، رش آ وڏي، ماڻهو ڏسڻ آيا آهن پري پري کان، جيئن اسان آيا آهيون پري کان ڏسڻ.